آئے ہائے، گڈی لگی فورڈ ویگن۔ بولیرو۔ فورڈ، واہ، کیا بات ہے۔ چاچا آنے جی، خوش رہو تے آباد رہو۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو نا کرنے جی آغاز جی۔ ٹائم ہے جی تقریباً دیہاڑی نا 11 بجے نا ٹائم ہوئی گیا جی۔ سردی وی بہت زیادہ ہے تقریباً۔ باقی چاچا منظور لگے ہوئے بن جی، کنڈے شنڈے کافی بن پے سے سکے۔ میں اگے بارشاں دسنے پے، دسنے تے ہے نو جی، اللہ خیر کرے جی۔ اساں وی چاہنے آں کہ بارشاں وین، کیونکہ حالات بہت خراب ہے بارشاں تو بغیر، بہت ہی زیادہ۔ ہور مہینہ کرے نا، تے میں یقین کری تو پاساں تساں کی بائی سکنا کہ کوئی بچن نہیں گیا بیماری تو، جڑا جس کی بیماری اٹیک نہ کرے۔ ٹھیک ہے جی، اتنے برے حالات ہونے پے اتھے۔ تے اللہ خیر کرے جی، بارشاں دسن تے ہوسن، بلکہ میں آخنا دسن، بارشاں ہوسن انشاءاللہ۔ تے اگلے ہفتے دسنے پے بارشاں سٹارٹ ہوئی دیاں۔ تے ادھر ہن اے پتہ نہیں کہہ نیری لگی شنی، تے می تاں کوئی سمجھ نہیں لگنی۔ کچھ آنے دھند ہے، کچھ آنے جھڑ لگے شنے۔ تے ہوا بہوں ہی زیادہ ٹھنڈی ہے۔ سورج او تکی سکنا ڈبنا پیا وچ اے۔ تھوڑا تساں دسنا پیا، نظر اچھنا پیا سی۔ تکی سکنا ادھر ایریا، او پار کالونی ککھ دسنا ہی کونی۔ آہستہ آہستہ ہن ادھروں کوئی غباری لگی شنی ہے۔ اے تکو نا۔ پر پتہ کونی کہ جھڑ ہے یا کہ دھند ہے۔ ٹھیک ہے جی، باقی چاچا بن لگے ہوئے، جلے آں اساں وی بن۔ تے چاچے ہوراں تساں دسنے، او پیدل لگے شنے بنو، تساں دساں۔ تے باقی اساں کچھ پیاں لکڑیاں شکڑیاں او وی چاساں بنو، کیونکہ بندوبست اساں کی پتہ ہے کرنا ہی ہے۔ پھر نہیں تے سردی بڑھی گئی تے زیادہ ہوئی گئی تے حالات خراب ہوئی جانے۔ چاچا منظور لگے شنے لکڑیاں چائیاں وا، کیونکہ اے تساں پتہ ہے ڈنڈے شنڈے جے کپنے رہے نا، موٹے جڑے انہاں نے، اے کافی پھر جڑا نا بن جانے رہے، ٹھیک ہے، پھر او اتھے ہی ٹکی نا۔ ہن لگے شنے اپر۔ اج سردی بہت زیادہ ہے جی، بہت ہی زیادہ سردی ہے۔ اے تکو نا لگے شنے ڈاڈے بندے نو جی، صحیح گل ہے۔ انہاں ساری زندگی ہوئی گئی اے کم کرنے۔ چھٹیاں تے کیاں ہون؟ ویلکم کیتے ہیں۔ اچھا۔ ہاں؟ دنیا تکنی نے جی تساں کی۔ بوڑھے دے بندے۔ اچھا۔ کوٹھے دا بندہ، او بنانا۔ ٹھیک ہے جی۔ راہ لما ہوئی جانا تھوڑا ادھروں۔ تے ادھر میں جانا، ادھر راہ دی سیڑھی تھلے۔ اللہ اللہ۔ جانا او ادھر۔ سیڑھی نال ڈھلی جانے ہو۔ ہاں۔ آ پھر ٹھیک ہے، کتا تے نہیں پینا؟ نہیں۔ اے دکھ۔ واہ۔ اللہ، اے سکی وی ہے لکڑی۔ اے سکی وی۔ اے وی ہے نا۔ اے وی سکی وی ہے۔ اے ہمیشہ کا بونی ڈھٹھیاں رہیاں تو اتھے ہی سکی گیاں۔ ہاں، اتھے آئیاں نے، سکی کھڑیاں نے اتھے۔ صحیح ہے۔ ہاں۔ او بندہ آندا یار، کوٹھے دا بندہ، ماز نہ آندا۔ تساں نا بل پیڈ ہوئی گیا جی۔ مال تھلا بہوں ہوئے تک سکا۔ تے اپنی جی۔ ٹھیک ہے جی، مہربانی۔ مہربانی کیسی جی؟ ہاں۔ راہ وچ سی کیڑا کوئی، ہاں۔ فٹافٹ جمع ہوئی گیا۔ 22,000۔ اچھا جی، ہن اساں ڈھلاں اتھوں بن، چاچے اتھا لائی وی ہے سیڑھی۔ اے آ تکو نا، اتھوں ڈھلسن بن۔ اور تکے جی پھاسی کیا نہیں۔ تکو او جانے پے چاچا بن۔ اساں وی ڈھلے آں بن۔ تے تکڑے آں ذرا مول معاشرہ کیا ہے۔ ٹھیک ہے جی، چاچا تے گئے ڈھلی، ہن ساڑی باری ہے۔ تساں تے میں ڈھلاں بن۔ اوئے ہوئے۔ بن ڈھلی آئے آں۔ اے ٹالا اک پیا موٹا۔ اس تو علاوہ ہور تاں کونی کوئی دسنا جا بن ڈھٹھا ہوا ہے۔ باقی می شکا چاچے چائی کھڑے۔ اے نیلا ہے جے۔ چاچا ماری رہے دم۔ اے تکو، آنے دم نہ ماراں تاں گڈی ٹرنی نہیں۔ ایہہ گل ہے۔ ٹرنی نہیں۔ کہاڑی آ پئی وی نے نا۔ تاں کیا مطلب بھلی جاؤ۔ تو چکی کنو سگریٹ؟ سگریٹ چکی کنو؟ آ چھوڑا۔ تکاں نا ادھر بھی کوئی آیا کونی۔ اج ساڑی عوام ہی آنی ہوسی تکنے لئی، کیا دسنے پے جی۔ اے وی جی دیسی ماحول ہے ساڑا۔ تے اصل اے ہے کہ کنڈے شنڈے بہوں ٹٹھے ہونے، سکے ہوئے۔ تساں پتہ ہے کہ اے سردیاں نا موسم ہے تے اے چیز بالن جیڑی ہے نا، اے بہت ضروری چاہینا ہونا۔ ٹھیک ہے جی۔ تے اگے اتھوں چایا چاچے نا۔ اوئے، اے تو کون ہے، بارشاں نے پانی آلے شگاف پے وے اتنے بڑے۔ پیٹ سارا ٹٹھا ہوا ادھروں، او اپروں بن دندی بنی گئی ہے۔ او اے رہنے سکے وے، اے رہنے اجے، اے چاساں، اے چاساں۔ اساں وی لانے آں جی۔ یہ بالن تے ادھر پنجاب دا۔ اے تو کجھ گڈا بن گیا ساڑا۔ ٹھیک ہے جی، سکے ہوئے کنڈے اساں چائے، گڈا جیڑا بنی گیا۔ اس تو علاوہ ہور وی اگے پچھے ہن، ہور چاساں۔ چاچا صبح نے لگے ہوئے، تقریباً ہن ٹائم ہونا پیا 10، 10:30 نا۔ چاچا صبح نے لگے ہوئے ٹونے پہ، میں ہن آیا، کوئی کم سی او کیتے، تو ہن فری ہویا تو میں چلو اج ویڈیو چاچے نال اک بنائی ہے، کیونکہ اساں پتہ ہے دھند ہے، بندہ کدھر جائے ویڈیو بنانے، تو جان ہی نہیں ہونا۔ تے اے کوئی ساڑا دیسی ماحول ٹائپ نا اے سسٹم ہے۔ تے ایہہ کم کاج تساں پتہ ہے، بالن شالن ہوئی گیا، اگوں پچھوں چائی تاں بالنے بندے، ٹھیک ہے۔ تے میں چلو میں وی جیڑا نا اج اک ویڈیو تساں کی ساتھ دسی ہے۔ باقی تاں اگے پچھے تاں چاچا کنڈے ٹکنے ہونے، کو کیا کرنے ہونے، او تاں تساں دسنا رہنا۔ اج میں چلو تساں کی دساں۔ جنڈ، اس جنڈا نی خوبی اے ہے جی، میں تساں دسنا آں۔ اتھے ہر سالو سال اتھے ماخی بینا، او وی کتھے؟ اس منڈے وچ۔ تساں یاد ہوسی ماڑا پرانا چینل جیڑا سٹیٹس لائن ہونا سی، اس نے میں اک ویڈیو لائی سی۔ اتھے اتھے مڑے چڑھنے سے، شاید تساں کی شاید تکی، کسے بندہ تکی ہوسی۔ نواں نواں چینل شروع کیتا سی اس ویلے۔ اتھے وچ منڈے وچ ماخی بینا سیدھا اتھے وچ۔ تے اتھوں لانا بڑا مشکل ہونا۔ اساں اے جگہ ساری پٹی سی اس ویلے کھنوتری تے اے ساری۔ مڑی وچوں کڈھیا سی، تھوڑا کچھ ٹہی پیا سی، کچھ ضائع ہوئی گیا سی۔ بڑا میرا فنی ویڈیو سی او، بہت زیادہ ہے۔ اور جے میں یاد کرنا آں۔ اے چاچا، واہ، کیا بات ہے۔ چاچا آنے جی، خوش رہو تے آباد رہو، اپنی زندگی چ مگن رہو، ہیں جی۔ اوئے ہوئے ہوئے۔ بڑا بیکڑ ہوئی گیا جی بن ادھر۔ اگا بیکڑ کون سی اتھے؟ بہوں بیکڑ ہوئی گیا۔ پھٹا ہوا ہے نا، اس کی کدھر کپسا نہ پھرے۔ چاچا گئے جی پھیرا اک سٹنے تے، آنے تو میں سٹی شاں تو اتھے کھل۔ تے پھر او کو لد اک کنڈیاں نی ہے، او وی چاساں پلائی نے کنڈے کونے نو۔ میں ہے میں کی کھنا آ کنڈے، تے ہے نا میں آپو چاساں۔ ہن ٹھیک ہے جی، مننی پڑی انہاں نے وی، کیا کراں، اگے میں اک لد آندی سی آپو ہی، تے انہاں نے میں آپو چاساں۔ میں چلو ٹھیک ہے جی، تساں نی مرضی، میں پھر زیادہ زور نہ مارنا۔ ٹھیک ہے جی، ہن اتھے میں شک ہے ادھر سارے چائی گھندے کنڈے، ادھر وی کوئی خالی اک ٹالا رہنا۔ اس تو بعد باری ہے جی، او ہوا جی میں بانا پلائی نے کنڈے پے وے او چانے نو، کونے کنڈے نو، اگر کنڈے آلے وین تو ذرا مشکل ہو جانی۔ اے جی ساڑی کسی، اے ماڑے کول ہے، اے تے ماڑے کول ہے۔ تساں جاؤ، جاؤ، بیغم ہوئی تے۔ چاچا نے کہاڑی سامنے ہے، میں او نہیں جانی، کہاڑی کول ہے ماڑے۔ مال ڈنگر بندے وی جی تکو، او گرونڈا جی بن۔ اے جی اک ٹالا، ٹھیک ہے، سکا وا۔ اس کی ذرا کساں کپساں۔ چاچے کی پچھا، چاچا نے کپی اڑوس۔ اے جڑ ہے، اس کے ہتھوں کپساں۔ پھر او بننا جی ہاں۔ ٹھیک ہے، باقی اے ککر ہے، اے بہوں بڑا ٹالا ہے، ساڑے بسوں باہر ہے۔ تے اے کپنے ہاں۔ دوستو، اتھوں تاں اساں کپی اوڑیا، پر اے ہے سی جڑ، پر اے وی ادھی سکی تے ادھی نیلی سی۔ اس کی ہن اتھوں پئی گیا چیرا، ٹھیک ہے۔ تے ہن اس کی پچھ جڑا نا بڑا مشکل نال لگنا۔ تے کوشش کرنے آں کہ اس کی پر لگے اتھوں جے ماریا، کہاڑی کی تھوڑا نقصان ہوئی سا، کہاڑی بھجی سکنی۔ تے اس کی پچھ نہیں لگنا کیونکہ اے چیرا آیا بن، لچک پیدا ہوئی گئی اس وچ۔ چلو، ہن جلے چاچا آپو کپنے ویسے۔ میں ہن ماڑے کول نہیں اتھوں پچھ لگنا، تے تساں ذرا تجربے کار بندے ہو، تے ذرا تساں آپو ہن پچھ جڑا نہ مارو اتھے، کیونکہ پھر کہاڑی ماگل ہو جی خراب، تے کہاڑی کدے پتھرے پر لگی سکنی۔ چاچا نے چھوڑ دے تے میں آپو کپنا آ۔ اے دو ترے پچھاں نی مار ہے تھی۔ اے تے کہنا بس لئی گیا۔ اس کی چھوڑو نا، اس کی کیا کرساں؟ کیڑا؟ چھوڑو، ساں پچھا، ساں بن ڈلو، ساں بن ڈلو۔ ساں بن ڈلو نا۔ اے پھسی گیا نے اتھے۔ چلو نا۔ اے نا۔ بس۔ وہ اتھوں ٹوکیاں لگی جاسن اس کی۔ ہاں جی دوستو، یقین کرسو قسمیں پسینہ آئی گیا اتنی سردی وچ۔ تے چاچا لگے ہوئے ہن جی، کم تقریباً اتھوں سارا کمپلیٹ ہوئی گیا۔ تے او انشاءاللہ ادھر پے وے کنڈے، او چاساں بعد وچ۔ اج میں تساں کی سارا ولاگ اتھے ہی دسی اوڑیا۔ تے لائک ماری اوڑے انشاءاللہ۔ اے وی ساڑے کلچر نا حصہ ہے نا جی، بالن شالن، اگ شگ کتھوں بلے پھر۔ ٹھیک ہے جی، اے چولہا رمضانی نا چولہا، تکو کسا اٹاں شٹاں لائی تے اتھا بکریاں شکریاں اسا چارنے نا، اتھا اگ شگ بالی تے بینے۔ باقی کنڈے او پے وے، او منجی نال لگا ہے، او چاساں بعد وچ انشاءاللہ۔ ایویں سڑنے پے اتھے مقصد تک ہونی نا۔ اے کرکٹ کھیلنے سے مڑے، اس طرح مڑیاں، اس طرح کپی اوڑے سے ٹالے، کہہ جی چھکا نہیں جانا۔ تے ہن میں چلو جڑا ہے نا کنڈے او وی چائی آنساں۔ اے ضائع ہونے، مقصد تک ہونی نا، اتھے پے پے سڑنے پے۔ تے بلی جان چنگا نہیں۔ یا کدرا بندہ پلیار دے اوڑے۔ پلیار تے تھکا دیساں اساں جی، بالی اوڑساں۔ ہن بکریاں شکریاں وی جڑیاں نا اس ویلے بدھیاں وا، تے ٹینشن کونی۔ جڑیاں ہونیاں او خالی کسی جی ہونیاں چنیاں۔ چاچا میں جلیا نے اپر آلا، تے پھر میں مڑنا بعد وچ۔ ٹھیک ہے نا، میں کنڈیاں کول لائی نے کنڈے چانے نے، اے تک پے وے جڑے دسے سے اساں کی۔ اتھے گلن سڑن لگے، اے تک پلائی کنڈی سی، اس طرح کرکٹ کھیلنے ساں۔ آ دو ترے پھیرے بنی جاسن نا۔ کنڈا ہے وی کنڈے آلا کونی اتنا۔ ٹکی نا، پھر اتھا رچی اوڑساں تے پھر انہاں کی نالو نال بالنے جاساں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ پیر بچایا ہے۔ تھوڑے تھوڑے نیلے نو ملو سکے۔ گڈی لگی فورڈ ویگن۔ بولی رو۔ فورڈ، فورڈ۔ ہاں، اے فورڈ۔ ٹھیک ہے جی۔ ہن چاچا آپو چانے رہے سن، دو پھیرے رہنے۔ تے انشاءاللہ ہن تساں کی ملنے آں جی بعد وچ کسے ہور جگہ پر۔ کتھے؟ اتھوں ہی بعد وچ باساں، بلکہ میں آپو ہی کونی پتہ کتھے ملساں۔ ٹھیک ہے جی، اللہ نے حوالے۔